السلامة. والله صافا الحمد لله كي تفاك كسوبورتابل. فوالا امك صافا بوناني. بوناني خماشين رحم والديك رحم والديك. امك كي صافا صافا لاباس الحمد لله توكل صافا بيان. ولا الماتش ولا شويه شادي ممثل فيكتوار من الخماج. والله سي فري بارابور مولودية بصح. لا غادي كل شيء لا امك داش تولى ليكيب صافا الباميرون تلعب شويه شويه كوميم صافا بيان شو الباميرون بيطلع صافا كوميم. Oui, mais c'est un jeu quand même moyen. Hein? Oui, c'est là la volonté, ou là, c'est vrai. Non, ils sont déstabilisés avec les défaites qui عدنا كوين. بالك déstabilisés à cause des défaites qui n'y عدنا. قال الكابيني صافا بيان طرا بيان مي سي ديرنيير موا شاكينا وي Il y a des joueurs, comme il y a des joueurs, ça va comme par rapport à d'autres équipes. Et que voilà, c'est là la volonté Non, tu sais, c'est de bons joueurs. On va de sorte des joueurs, ils n'ont rien dans le pied. Et dans la tête. Oui, je me là. Ça. Par rapport à Lens. Par rapport à l'équipe, c'est pareil, c'est bien, oui, il y a des joueurs. ما تولد لي جوار ما تولد كرا لي جوار سيد العاليت ستيرا الناس تولد قبعين سند العاليت مي ما تولد من بعد سلتيرا كي تعجبها كان يشتريها سورتو المليون اسيفكا بالون استديار اسيفكا بالون استديار اسيفكا وايضا استديار هذا شو اللعبة كومان ما كيديفكا بالون ومداكوليك هتسيا وما تعدي شي واحد 2 متر 3 متر ماشي في كاس كنرات في كاس ترات سي با دو جون خطير. صح وسينا لا فولونتي لا يفهمش باش ايوا هذا شو كان ميم سمع واحد ثاني واحد يودي تعاون لونطران تسقاطو ما كسميك واش يروح هو الناس لا ديسيبلين 20 ساعه 20 ساعه بيتو كسمي هو الناس كان لونطران واستغنى هو شو كان يجمل الحال non il a chez des grands بويد فلاس وغمس كومبيتيسيون يبويد فيهم joueurs بلا ما ذكرت سميث il a manqué de respect l'entraîneur apparemment ومن بعد ونا بيان سور يزمر ديسكارويي خاطر اكيد نسلاهم يبدا كومبيتيسيون متعذره في الناس ودار سميث وكلش انك اللي الشتويه كاينين اللي ماركاتو كاينين سينو واحد دارت روحك مي دونك ما دراك النيه يزمر تسكر يعني كيسقارن ما مباعوش c'est-à-dire imagine une contestation dans une équipe disciplinée etc. ما تبدا la contestation زمر الصراع كلش هذه هي وخلاص. حسين كونتر امبير ويسات ذاكين قلنا حسين يتحمل. كونتر سيربي الدرني ماتش عدن كونتر شلوف تربحيت صباح لا ما زودت هذه هي ايش الدول شيء ان شاء الله الجايه قيمه بس غادي ويسد بالاسلام بس غادي الى هذا برك اللي ويسد ان شاء الله ان شاء الله تربح تنميرتي ياك دام واحد جاي لهنا روح دوايض ساعه ميرسي.